ڪراچي مان اسان جي نمائندي ظهير ميمڻ جي رپورٽ مطابق سنڌي جماعت ڪوآپريٽنگ هائوسنگ سوسائٽي جي قبرستان جيڪو لاوارث بڻجي چڪو هو وائيس آف سوسائٽي جي نوجوان عزيز شيخ ثناء الله ابڙو پنهنجي ساٿين جي مدد سان municipal commissioner Agha Sameer town municipal commissioner Malir جي سرپرستي هيٺ سوسائٽي جي قديم قبرستان مان گند ۽ ڪچري جي نيڪالي صفائي جي عمل ۾ مصروف عمل آهي. سنڌي جماعت ڪوآپريٽنگ هائوسنگ سوسائٽي جي رهواسين وائيس آف سوسائٽي جي نوجوان عزيز شيخ، ثناء الله ابڙو ۽ ساٿين پاران قديم قبرستان جي رکوالي ڪري ان کي صاف ۽ سٿرو بڻائڻ ۾ پنهنجون خدمتون سر انجام ڏيڻ تي يقينن خير ته زبردست خراج عقيدت خراج تحسين پيش ڪيو آهي. وائيس آف سوسائٽي جي اڳواڻن عزيز الله شيخ، ثناء الله ابڙو اسان جي نمائندي ظهير ميمڻ سان ڳالهه ٻولهه ڪندي چيو آهي ته سول سوسائٽي جي هن قبرستان کي لاوارث سمجهيو پئي ويو جنهن ڪري گند ۽ ڪچري سان گڏ ٻوڙن ۽ ڪنڊن سميت قبرن ۾ دفن ٿيل وارث ٿيل دعائون گهرن ٿا ۽ هن چيو ته ميونسپل ملير ڪمشنر آغا سمير جي تعاون سان خصوصي سهڪار سان قبرستان کي صاف ۽ سٿرو ڪرايو آهي.